السلام علیکم، گلیں چاروکاں، پوہ پہ ایرانا۔ اے نو چونیں جوسے تو بنائینتا، سردہ پوٹو جتا۔ کیک ہرچ وڑیں پروٹے ہستے کیکی بنائینتا۔ پہلی بار ما اے وڑیں جوسے مرچی دیستا، سردہ پوٹو جتا۔ بس مارک، مارک جتا، بس مارک۔ مرچی چہ ما زیراں رواں، لوگا ورانے، من انشاءاللہ شمارا حال دیاں، چونے وشیں چیزے کہ انا۔ اے دکان والا من انچو داتا، من گوشتی برے گورے، پدا مارا حال بدے، گڑا ما ہمے پیپسی ءَ زوریں نا۔ کہ پرچا تو ترا زانتکاری تئی سک بازیں، تو جوسا شری سرا زانے، مارا پدا حال بدے، گڑا ما ہمے جوسا پدا دگہ زوریں۔ اے شے، اے برے چی اے؟ یا؟ اے بھئی ایران کمال ایں۔ پیپسی اے، سردہ پیپسی اے۔ چون وشیں پدا۔ چا سردہ پوٹو لگتا۔ سک وشیں۔ پوری سردہ تاما کن۔ چہ وشیں چیز، ما بہ نوارتا وڑے وڑی چیز۔ ایرانا شاباش۔ پروٹ دادم کی متگران۔ چمچہ گیری ایسا بغیرت شعبہ ہے، اس میں نہ تنخواہ ملتی ہے نہ عزت، لیکن بعض لوگ بڑے شوق سے کرتے ہیں۔